نسيان تيزي بوسادي ولا نغلو نزول مس الخرمرة في اللون صرفات مقرنا نسيول ذي خامنون نتازين تساعد سيدي تاعي هذه صحن يدوني تمديث بساكن توم ثانومي ولا فطاس تمثال بعد ذي ديفرارن دورتا ذي دلس ذشنا ذوقرا وسيدي عمران خامن الجزائر تي في ساكي ذكرو والسعان الله يبارك كل وا انسيان اديوسا كل واحد شو ثدي بني سن سلام يدون ذي انا سعديتي ونثين يلهن تازين تساعد ساكي اذا دي صحن يدون كلمات قريب السبعه وزقن بلا لاضيل هنصرح في كون الحرمه يدون يدين تازين تاعد تمدي ثقي سيتما سيفوست ساقين هذا هو في زرفان مياد يريدنا مثل متر بن سعد نوردين انسان ذي مضبرنا هذا الشوي ان تسخموتي صحفي بالنا في زرفان بومدان ذاكي دي ثمرتنا الله دي داش نقل ليك درواد لهم الجالس الفرحه مقارنه المطر الاسلامي يعطيك الصحة. ثنمير سيدي رانا بعدها في العرضة تدويت التيزي بس أنا الجزائر تي في ذا ولدي أنا فشنا لك وديون الصوتي بحني شبحني قرزن هاي دينا كنت شنيت جيجي العسلمين الزولا مراد الزولا كويدك يا غدي توالين مثل جيجي صباح لاباس مثل نكون مثلها ونكون لها ثنمير تمقرن تجيجي ثنمير سيدي رانا في العرضة ولد كميني أنا الجزائر تي في ذا ولدي أنا في سين رقزن إي مقرن ناس جين هس يورت سكان إمي تسيليا ثوشوت نتغيو تنث محمود سقث دولا يدنا ذوال نادا في سين رقزن مقرن كل وام شي يوران اسمي سيسكلن ذهب ما ذوك مزروين تمرتنا أبعد ذي ثيرا ذي ذلس نتمرتنا سمثا ذوال غف وميرو مقرن مولود فرعون جدا سميك كانوا السنة قاعد مولي وس 53 غف من غيوت ينس صغار هذا وايس قص 62 ذوال يدس لك ذمس علي فرعوني ون جار ثروس نسدي عندي مضبرة لا فونداسيون مولود فرعون الاسلامي تنميرث ثماذا بولا فورغازا جيم قرن مولود فرعون ذوال ديانا فيون وميرو النظام ديان ولد نساء جد سمين السيسكيل دافو قيد رشيد ليش نساء ديان تماجين تقموت زوز ذوال فورغازا جيم مقرن فين ديجا فين يخدم لك ديم ضبان تيدو كل درسانت تيزي زويتا دوسان ناد سي تماجين تغيوان تنث محمود بوركبا الصوفيان نث دوك ليجي سعران تجميد توسنا قاعدان خام جدرس المولود ثمامر دي تيزي زون ازول الاسلامي في اللون اني ثاني ثلاثين وكاين ثنمير سفيان دخل ذا ولا في القديش تودي كل وين نذي لي يدنا وسلوين تيدو كل ثلاث سنة تذرار نفاذ صدق 40 ساعة نثنين ياد سوجادا القديش تفسكا تمدياس تيدي تيني السوقس دي ثما قث اسماعيل انظر يدس ذا شو ذا هلو سوقس انظر يدس ديالنا ذا شو ار يلين ذا ما ينثغف تزريقين اعدان لك ذي خلف لاكورا تيدو كل ثلاث سنة تيزي زوي ثار دنوالي رد قال ذا جيوثن تزليت جارزني شبحان سياران تجميت وميرو نياض رشيد علي شي تكلت نيضا مرحبا يسون الاسلام ون سلام تاسيد ون رد قمم ورد الدوم يجدنا ذي تعاذ تمدي ثقي المتر مشي لا سبعه صباح الحمد لله. يزرفان بومدان ديال الجزائر صافا انا افيك يزرفان بومدان ديال الجزائر صافا انا يزرفان بومدان الجزائر زريض ولا نكون نفقد سي اون بيريود سني با لا بيريود بارتي يونيك سني با لا بيريود le terrorisme. Il faut bien savoir que nous sommes dans une autre période. L'Algérie, depuis 1992, elle met exactement depuis février 1992, elle met 2011, donc on était sous état d'urgence. Il a duré 19 ans. 19 ans, pratiquement toutes les libertés étaient gelées. La liberté d'expression, liberté d'association, liberté de marcher, liberté de se réunir. Nous allons connaître depuis 2011, depuis ce qu'on a appelé le printemps arabe, le président a décrété l'abrogation de l'état d'urgence, mais sur le terrain depuis 2011 les droits politiques, les droits civils, les droits économiques et sociaux, les droits culturels aussi. Force est de constater que la langue maternelle de millions d'Algériens n'est pas encore constitutionnalisée. Donc,
جيسبر اني لي يمزورا نيمغورا نسلم هذا قبل في زرفان وبدان دي تموثن الجزائر المطر نعدي هنزار لك في قيم محمد سعيد السعدو تمثالي ديوفران نعطيلو فايد ديوفران الدور تاكسينا كي لدنوها نعرض نسقاضش تمثالي وث سيوث دين بقوان الحرب من بعد ضغط سيناريتي هو اللي تزين في تمثال تنصونا طلاك كتوع قانون الدور في زرينة تعديان القخام من شرعان التماناخ ذي ثقر هذا والكلمة تشو خارج على اتعاذ النظام سوس وثار التماثم حديث سبا لغياب إنيان وتقيم تمثال شرعان 19 قم ضبرون مازال أثعلق بحريش نتصرف كاع الخلاف في رسماني السيكار السنديكال اللي كان باس دوالي في نتصرف كاع والمذن هذا علقان في بوراني غربازني ثالث بوستعفون خاص ميلا اهل القرايا يتيذير العظيم مقرونيك جنة غلاف نوريا بن غبريت فراق اللي سيدين المذن اكتر الجو هيض نلباك ثمثلت في جزلة تصبوال الدور ثاك في ثمثلتين الغاز بوزرون ولا غير مازال يرصان غاري مزداغن التما بدان التمور ثنا تكملين ثيم سفانيين ذو زون سنفراقين وخاصو ميلا عدان سبعين بوسان الحكومه التمور ثنا في الطف ذي رئيس ولا شوخار غار ذفر وغير ونا رسالتين ذي ثمورثنا بعد 35 سكاسن توكدو ثرثورا ولا شكرا ديفانون ذق النار وخاصو ميلان يطوق ثوال ذق ساني عدان نشوف دل سوذا من التوكدو ثن لا سي ان ال تي دي غير لو فقغنا وكفر التيرني غالي الملايين غير عوض نتمواليان ذي من داو الثانه وتسروين تيكدو ذا شوكان ذي ثقرا ذوالك في مست مازال في التنفذ ذي ثمانية تاع زوجين غف مسالتو بغلق المقارنة تغيوان تستمسفانيين يدي لنا سيم شباك مقرن قال غالنا الامان ذي مسفانيين اما كان يتوطفنا طاس السكسون صغري غالنا الامان وخاص ما الى عندنا طاس بقولون غف ثمسال تاكي شو كان سي ثما برن ولا الشكرا اللي بغينا يرن ثيلاس ويفرون الشداك سقيت في لوفان غدي حوش محمد سعيد السعدو تمثلتنا السوناطراك حريش تصرف كاع الغاز دو شيسنا الغاز بوزرو لكدو نحرك سرتي دي ثمرتنا لك شده استدار ثغيوان تاع زوغني وديار ثغيوانين مقرن ذي الولايان تيزيوجو المطر تشقلك دوغنار تفلح فيك تقو قبل كل شيء تمثلتنا السوناطراك اسي تاكيتار الويض رساها ديفان راكرا انا تيدتشي وكنا ديفان ذا شوي لان دي تمثل تاكي ذا شوي فرن اي غاري الثيكت يعني تمثل تاكي تروحون سوس درت ولا تمثل تسرتي في مافير بوليتيك نغ سعدا نض شو قلان دبر لي زافير دو كوربسيون هي لازم نعلم باللي لا جوستيس سي لو ديرني مايون لا شين ça veut dire à la source il faut voir les problèmes à la source pourquoi il y a de la corruption notamment parce que les chiffres c'est les chiffres j'ai cité de la petite corruption mais aujourd'hui c'est devenu un sport national donc il ne faut pas focaliser sur la justice parce que la justice c'est le dernier maillon ce qui s'est passé dernièrement au niveau de la cour d'Alger c'est que les avocats se sont retirés les avocats de certains accusés se sont retirés il y a des témoins peut-être importants. Moi, je ne connais pas le dossier, hein, donc, mais ce que j'ai vu, ce que j'ai lu dans la presse, c'est qu'ils sont retirés parce qu'il y a une défaillance dans les témoins au niveau de Bouinara. Et c'est ce qu'on appelle en matière des droits de l'homme, c'est ce qu'on appelle le procès équitable. Vous mettez dans un procès, les témoins sont là, l'expertise, c'est-à-dire à la fin du procès, il faut que tout le monde sente qu'il a eu droit à la défense, qu'il y a eu tous les éléments. C'est ce qu'on appelle un procès équitable. شويه دار انا ما طرد كنا جهه ديرنا ديالنا اكثر وكنا جا لاقي الفساد هذه كمل ديرنا ما دام راس بوساونت ولا يعني هث وي قادي يكرنا وي قاد تعاقبنا الى واش ودينا شويه دار سي انكوراجمون بيتيتر Oui, c'est pour ça qu'il est personnellement, pourquoi je vous ai dit la justice c'est le dernier maillon. Les histoires de corruption, c'est à la source, c'est-à-dire qu'il faut trouver des choses, des mécanismes à la source pour qu'il y ait moins de corruption. Notamment les marchés publics qui donnent les marchés publics.
مك ساقي مثلا لي كادر مثلا لي كادر لي نوميناسيون دي كادر à tous les niveaux de l'État, il y a pas des mécanismes transparents. C'était un cadre, il a peut-être détruit un secteur, il a été promu un autre. جد الافساد كيدينا المتر يوال ضد لانا وان سبور ناسيونال احرش نظن المتر ذانك كان ثيارث ثقر اكيد احرش نتصرف قاعد اللي كان تربح ضيول ان المدن بساند الاثنين اذا كان تمرت لما ناس كثار قريب شهرين اكي ان المدن ورينا راه كنا باس جات قرضت انا لفت نتصرف كاع انا نتصرف كاع لا ريباتروفي دي سوليسيون شو تسموا لنا نكونوا في تمثال تاعي يعني Il y a ce qu'on appelle les libertés syndicales. Les syndicats, ils ont le droit de s'organiser, ils ont le droit de revendiquer. Ça, c'est des droits, des principes des droits de l'homme. Les élèves, ils ont des droits aussi. Les parents, ils ont des droits. Maintenant, l'essentiel, c'est de trouver, parce que quand je dis les droits, les élèves, ils ont des droits, c'est le droit à l'éducation. Ils ont des examens à passer, ils doivent aussi acquérir le maximum de connaissances. Mais c'est malheureux de voir une situation comme ça de blocage. Et je pense que l'État a une responsabilité parce qu'il est du devoir de l'État, la responsabilité de l'État de mettre un haut là à toute cette situation. Ça peut pas continuer. Faut, à mon avis, il faut privilégier le dialogue, toujours le dialogue, mais aussi, donc quand je dis responsabilité de l'État, mais aussi la responsabilité des syndicats dans les revendications. تمست نظن المتر ضرب الغاز دو شيست شحال ترى بوسناقي يمزدا صالح انا كبردان دوثني طفنا راي سنوين هاث لسن فراغين البروجي الدوله مازال تعزم تفدو قواليس. Incidemment, l'affaire, le gaz de schiste, ce que les Algériens dans ce qu'on appelle la troisième génération des droits de l'homme. Le droit à l'environnement, le droit à la solidarité, le droit au développement. Finalement, c'est des questions qui sont posées par la question du gaz de schiste. Donc, tu vas lire pourquoi on est pressé d'exploiter le gaz de schiste. C'est ça la question. Je pense que c'est une question politique aussi. Hein. Pourquoi ne pas laisser les richesses pour les générations futures? Il y a des pays comme la Norvège qui ont laissé l'exploitation. لا فرنسا يعني ثقر يقول سنة عندنا كان شوي تمورت فرنسا هولندا وعاد رمي عندك إنه دي تيلارا وسفتي. Et encore, la France, c'est pas le même modèle économique. Donc, on est depuis 53 ans. اخلاق نتعيشي حلت الغاز يعني حلت الغاز البترول لا سوليسيون هضر الحكومات شغاله ظنفان شغاله ترى ضرر ثفير الحكومه نورمالمون سي سا شو الحكومه كونت ليكوت سون بيبل سي سا الحكومه ماشي العيب تيري وزاي في une mauvaise direction et puis de redresser la direction de dire oui on s'est peut-être trompé on va se diriger se réorienter vers notre modèle économique. La rente pétrolière. Il est temps de remettre les Algériens à travailler, à produire, à faire ce qu'on sait faire. Donc aujourd'hui, le gaz de schiste, à mon avis, c'est pas une solution pour l'Algérie. سلميت المتر نرى السيرتياس بوسان وتس بوال قرط عملا رحبا ير ثمان من قناصين تيال دين كوفار كثني وكنا ديليون في الدل دي تمرتنا شوفريدن توغدو تخبا لفافاس دي خما كني وثا الحال دغويني من قرنا تصنفاناسيون كونستيتيسيون ناسيونال الاجماع الوطني دو عاود نتمولي دي ثمن داوت لا ريفيزيون لا كونستيتيسيون بيتول داك تيمسالاكي خاص لما كيتيدنا واحد ساعدو يطقثوا ولا معنا دوغنار ولا شكرا c'est un projet politique digne de ce nom. Oui, ben, je pense je dois lire même les élections les dernières élections à peu près 60% jusqu'à 70%. Si un les vrais chiffres peut-être ça va pas arriver à 30% de votants. Donc c'est inquiétant. Et donc ce que je veux dire par là, c'est qu'aujourd'hui les Algériens, c'est une impression que nous avons, les Algériens n'ont pas se sont désintéressés
désintéressés de la chose politique. Et malheureusement, aujourd'hui, ils font aucune distinction. C'est-à-dire pour eux, tout ce kif, toute la classe شي politique. صنفرنا يعني لي بروجي بوليتيك كما وين مستوى لا سانتي الدينا كما لا فاسنا لا ريفيزي لا كونستيتيوشن اللي خيرا سوار دوك صنفرا كي زمرا ديال وخيرا وفدل الخيرا وماين وخيرا بين الهني ثمورتنا. Ce que je peux vous dire, je ne peux pas me prononcer parce que je parle en tant que président des droits de l'homme. يعني ثمورلي ودزاير قبل كل شيء هذوك Je ne peux pas évaluer, ce n'est pas mon rôle d'évaluer le travail des partis politiques. Mais on parle par exemple de la Constitution. Voilà, qu'il y ait une nouvelle Constitution, c'est ça qui va changer le bien-être des Algériens. Parce que la Constitution, si vous ne respectez pas la Constitution, si vous dites les Algériens ont le droit de marcher, ont le droit de s'associer, ont le droit de se réunir, et sur le terrain, vous voyez que pour s'associer, vous déposez un dossier au ministère de l'Intérieur pour les associations, par exemple, depuis une année. Il n'y a aucune réponse, alors que la loi vous dit qu'il est obligé de vous donner l'agrément. Et quand pour vous réunir, il vous faut une autorisation. Quand pour marcher, on vous réprime. Les révolutions, de manière générale. En Amérique latine, dans le sud de la Méditerranée, et les derniers événements, c'est ce qu'on a appelé le printemps arabe. Vous ne pouvez pas changer les choses s'il n'y a pas un rapport de force dans les sociétés. D'abord, quand on voit l'Égypte, la Tunisie, la Syrie, etc. Bon, malheureusement, la Syrie, ce n'est pas un bon exemple. Et les gens qui ont fait les révolutions, c'est des citoyens. يعني كاينين ما فما كيدا افدل هذيك سويدو ماشي سي سارتيه ماشي لي بارتي بوليتيك ماشي un désintéressement de la chose politique. ما يغار الجزائريين ساكو ولاش دقيو من النور تمن دي الحكومه النور تمن دي زون بوليتيك ورتمن دي قوه نور تمن دقوي حتى ديو اي غار اسبسات زيري بدار لي طايا. Il y a des inégalités. Tu vas savoir un jeune qui sort d'université avec un doctorat ou là, il cherche du travail. Où est-ce qu'on peut trouver une offre d'emploi? Et est-ce que tu connais quelqu'un? Quand un extrait de naissance, est-ce que tu connais quelqu'un? Parce que il y a des inégalités, parce qu'il y a le pouvoir. Quand il y a une place dans la fonction publique, ceux qui sont dans un travail quelconque, quand il y a une place, c'est eux qui la gardent. Il faut du piston pour n'importe quoi. Donc le clivage est tellement grand que la population tourne le dos à tout ça. Est-ce que nous, le pouvoir, rester à votre place? Le pouvoir, c'est-à-dire les partis politiques qui ont été inopérants depuis Chahal-Guinée, et ils n'ont pas eu de résultat, si bien que le peuple s'organise tout seul maintenant. La population s'organise toute seule. Je m'excuse, j'ai réagi comme ça avec colère, parce que c'est la colère les gens pensent à peu près comme ça. Moi, je vais au niveau du peuple, et ce sont eux qui font ça. Le peuple pense comme ça maintenant. Parce que tout ce qui est entre les mains du pouvoir, il nous est étranger. On ne peut plus avoir accès. C'est ça. Nous avons des millions de diplômés. 7000 agronomes qui ne travaillent pas. J'ai été président de l'association des agronomes de l'INA, des élèves de l'INA. Nous avons 80% des élèves, des diplômés qui n'ont pas de travail. J'ai vu un ingénieur du l'INGM, ils vendent des cacahuètes à la station de bus du champ de manœuvre. C'est comme ça. تسيدت ذيني لا سي راه تيد نوتر بي ذيني صحي سيفنا تاستم سرتن قروث مس بني سعد دازز غانيو تقال ثواني مقرن اتمنى نولي ثلوث الناس زوين يعني سبعه وقلنا قلنا شحال هاكي ونعرف با تروفي ان سوليسيون يثغيوانت يعني مش تولي ماشي حل الزوغن يعني ذنب يعني ذنب يعني نصور رميض اللي 19 محبس 27 خاطر لما يلدوا سار حسن لا معناه يعني c'est des questions c'est des mouvements récurrents c'est-à-dire تناس كي عزوغن ناس ailleurs يعني ذاك قرانا في مرت non parce que d'un côté la constitution vous écrivez une nouvelle constitution ça sert à rien du tout parce que sur le terrain s'il n'y a pas de volonté politique d'abord une volonté politique. Et puis même le connaît, quand je dis le connaît, c'est des citoyens. Les citoyens, il faut qu'ils apprennent
à revendiquer leurs droits, à exercer leurs droits de citoyenneté. Parce que باش. c'est pas les étrangers il n'y a pas un exemple dans le monde où c'est des étrangers qui viennent construire ton pays. Ton pays, c'est Mourtik. مزبني دار راسي فاسنيك مزبني راه راويس وتبنويرا ولكن شوف كاين quand il n'y a pas de passerelle de dialogue, c'est ça qui nous manque. Pour faire un parti, c'est un problème. Pour faire une association, c'est un problème. Pour faire un syndicat, c'est un problème. Pour s'exprimer, c'est un problème. Donc, quand il n'y a pas les passerelles de dialogue et d'expression, qu'est-ce qui se passe au niveau de la société? C'est des mouvements de violence comme ça, et c'est récurrent. Et puis on rebelote chaque année, chaque 3 mois, chaque 4 mois, ça change de région. Parce qu'il n'y a plus d'espace de dialogue, il n'y a plus d'espace d'expression. Pour faire une réunion, il faut une autorisation. أجج نعم كما قال الدخن كما كثروا فيها كيف بوليتيكا كاع الكل كوني نقارن نسال مش راه تسقم ذايا مي مكا نقاريت ديك السفره نقاريت ذي شناوينا عندها وعندها طربيا قرطيت ديك سفرة قرطيت دي شناكي دنيض جي ذيني دنيض دي الالبومين من السيدي ويس 3 اللي فان كانوا سنه قاعدين دي الويمار سعدان هكا يوغا شنان تسوسمي شنان تسوسمي اي شنان تسوسمي جي هكا تمثال كوكو في ضحكونا هكا يثمثنا كيني ناس نعطي الصحة إني غير شغف نكسو مثلا ما غادي ثمتيها ما قطاس تمثال يعني دونك ثيكل تسا على دين دفن ثيكل تذول ثيكل تذلا دونك سما غاس نتشنا تسمي غتروز مي غالا غادي نغثي غري بولنا غثي غري تاسا دونك جماعة ثنتيتوك دي شنا تسمي دونك ذا شوك هاس دي سوجين يتعرض من الالبوم كاين شطح تيري شطح تيري تجمل 3 مطوس الحركة دونك في غالي تيمات عندها تحسي سميس يرولا في ثمورث يجا ثمورث يغنف ثمورث يروح عندنا يظن يتنادي لهنا يتنادي ما كيتهضرنا كيثمث ناس كاع في شي في فوالا لاني كاع لا شونسون ياكيا دونك اما كاغضني المزيان يتروحون ذا اسفل تاكيديو تزيتيك داخل السيدي و3 جميلتي دا شريف خدام عندها كاين ديك 35 يشناين ينقرانا من كلمه برانيس خلويل والناس مهدي من الزغران ربحوا فرحات فوالا دونك تاسي السنسه وضغاسم كسلام لا تمثلت نظام في الدونيث تسمى الدونيث كان دونك ونيد نتسمى قال نكوني كان يكزمرنا نقعد نكوني كان يكزمرنا فوالا دونك كلشي كفوسنا اما يلهم ديريث ولا هكا في شفاوات في طمزي في تموشوها دونك سي اون شونسون في لي فابل دو لا فونتين خماس دماسات نتموشو هذيك عندها خدمة يسفرا عندها فغير ميم تو شيرشي تروح الكوتي ديال لونفون خاطر بدون تروحوا نتموشوها ماذا لي زيكول ماذا خامن ما دونك عرضها كيا ادار شي تروح الاولها روانش تاكيا ثلميرث تمثال ذي زوالي زمر ما تفهم ذي الالبوم انقرون تنظرت جيجي دي فانسي 8 مارسكي عدني غد تيجي تمثال زمر ما تفهم ذي الالبوم انقرون جيجي حساره ما تبغيضها ما تنض زقليت كراده تصبا والحصاد من اتشنض اكثر ما تبغيضها جيجي لكدوي تسيدي غادي تسولين لو انا قد نستعفو سيوتي غير 30 الالبوم كي انقرون تا غد اختار جيجي العهد العهد تاكيني تسمى ديوث نتزليت عند السين يمذانن ما دوكلن يون ديك السنه اللي خلف العهد دونك تمثلتي حزن كي المزيان المزيان ثاني سلام كون ويكون مثي ديت ولين لو انا قصت من ذي العهد انا قصت من قول وانا كنت جاي هاد ستافهم سي تاكي العهد صغور جي سينا كاين هاد نوال غروان ذي تيزي بسان كما يعني دي قيمان ذا قهيل تمدي ثاك
تزيد شبحن يذين صوت مليحن تشنايت جيجي هذا كي تدمع نسرام تفهم دي العدن ونخنوي خون مثياد تولين هلا وانا كي مازال ذهيل تزي بساعق تكمل لنا كي تد زوار غيس سنة قاعداني دلا في تجميل
ومغرس وميرو مقرن مولود فرعون تجميتي سؤالا اذا خام قدرس المولود ثم ماردي تيزي وزو يدنا كي تدني دالي فرعون انسان مس وميرو دال المولود اما كان عند انسان ايدي مضبان لا فونداسيون مولود فرعون ديك بدن ان غن هذا تو 15 مارس 62 في تازين 49 سكوسين كان ولا اسقسينا دالي واش المولود فرعون واش هو il avait 49 ans bon il était déjà depuis 1957 au moment où il y a eu une inscription de la question algérienne à l'ONU, il y avait la grève néant. Il avait été considéré comme le meneur de la grève des fonctionnaires des Arbaati RSN. Et c'est lui qui a parlé au nom des fonctionnaires, les sous-préfets, le sous-préfet, etc. C'est lui qui a tenu tête. Sinon, on fait la grève. Et donc, d'ailleurs, c'était en février, au mois de juin, on a dû quitter Port National. On est venu à Salambier et il commençait à recevoir des lettres de menaces. C'est l'Oxenia. Déjà, même après cette grève de février, il en a parlé dans son journal. Il disait qu'il a été un capitaine, quelqu'un qui était avec le capitaine Tardy des Arbaati, qui était le maire de Port National, il s'est bon, et il a engueulé pendant 1 heure, pas le capitaine, mais l'autre. Et l'autre, c'était un petit jeune homme, Pharaon le décrit comme un petit jeune homme, bien élevé, bien habillé et tout. Et pendant qu'il engueulait Pharaon, il riait. C'est très au sérieux. C'est pas parce que c'est-à-dire les éditions du Seuil que n'importe quel militaire ne peut pas te donner un coup de pied. Une école, une très belle école, une école de Guinée. Il n'y a pas une aussi belle école dans notre village en France, mais on peut lui mettre une bombe sur toi et ta famille. Il lui a fait des menaces directes. Après, bon, Pharaon, il riait de lui. Bon, c'était un petit imbécile. Bon, il n'a pas pris au sérieux. Et plus Pharaon ne le prenait pas au sérieux, lui faisait des petites réponses un peu sarcastiques, plus le type se mettait en colère. C'est Achar, c'est le gars qui a tué 400 personnes des Ouadia. C'était l'adjoint du patron de l'administrateur, c'était l'administrateur des Ouadia. Et donc, il a compris qu'il y avait quelque chose. Et d'ailleurs, Achar, à la fin, en 62, il était dans le groupe Ignrad Pharaon qui ont assassiné. Et le dernier roman de Pharaon, quand il était, bon, qui avait 4 chapitres, il cite ce monsieur Achar comme étant la menace de la mort qui était. Donc il savait que c'était quelqu'un de mauvais, parce que c'est un écrivain, parce que il n'a pas il était considéré comme quelqu'un qui n'était pas avec eux, donc il fallait le supprimer pratiquement. Et c'est un petit peu un acharnement symbolique qu'ils ont fait contre l'éducation nationale. Quelques jours après, ils ont brûlé la bibliothèque universitaire, ils ont fait pas mal de trucs comme ça. الموسن مولود فرعون هث مزمعتي دينا كاد الموسن تموسنين يبغان هذاون الجزائر الجزائر خاص لما في مزي ماضي صار يعني سقوسنا شويه جد فيرسيون وجاروج مقرن تيران سوازالي سبادان و تسين نور نسين ميس قليل في سدو بوفر برداني تسوني شمان كيمونت لوك وين قال انت سان وين قال اني دي جاثر تقلد نوال ورسن دالين ارجز النظام دي يعني سميتها دور تقول انت يورا اسمي سكيل ندهب ديان تماجي قثد ولا تماجي دي كانت تاس قرقزن ديال احرش دي شنا دي ثيران دي تيغير ولا فين سينما تاس في مزدا ناس دوله وقيد رشيد ليش ديان ولا دنتا ذم يروي عاد داغن نخدم ديال الراديو تسنه تمرنا يوراسين وانقال الناس في الكسكوس 81 سنه كاين في فاضك كسكوس 86 تيدوك لا تدرسنت تيزويت ترى تجميت ورقزه كاي غير تختار مكون رشيد ليش وكان استرم تجميت سفيان ذي تزوارا رشيد عليش نزمل دنيني ذا زمول ذو منو مزيغ سماثا خاطر نتا اذا مزوارو ايغوران ونجالنا سيتي لو بروميير رومون اي لا مارك دو سون امبرانت ان نوفو جور ليتيرار دي لا ليتيراتور امازيغ Voilà. Donc en 81, il était considéré comme le premier.
فوالا لو ساكريفيس. دونك ميم ذاكي ديال الجزائر الوقت ديك الصغراي مولود دات معمر ديال لافاك دالجي الذي ينكرين الملبس انسان يقار غورس ديك سكواسن 70 يغال ما كاين وكيد نسيتي ديالنا سي ان اونتروتيان كخدم دي باسرال اكور قبل هذه مث الناس 77 ما كاين اللي يقرا كاع مولود دات معمر ولا ذاك لا نظرا السن ستمازيغت معنا ذاني انا مزروي نغثي مشوها نغثي حكينا ما نوري ولا راه باللي الا انا هذا كاين اونيان يغال الناس اي غرب بنادم وريد سارو يرا وري خدم راه كاين ستمازيغت وغاسينا يزدو سان كاين ثيشتين يبدا اي تسارو يسفغيثيد ونيا لاكي دي لي زيديسيون في ديروب 5 سنين من بعد اسفل يفقد فافا فافا c'est le sens péjoratif en français donc فرنسا يوان اسمي سامار لو بيرسوناج برينسيبال دونك يحصل نزمر دنيا هاتي تمشى فين لا تيري لو سون مولود فرعون رحم ربي دونك يا لو ديشيرمون ليكزيل اكو تصناص اللي تينس تمولتيس هي جاكلين اكو فاروجا سميرت سفيان اكيد نيض قاهل ثلاد تجميل تدعان سي خلاف لك تبحني نجد جدا يدون يوثن تزيتي سلام تجميتو ميرو ياقي مقرن رشيد على شدنا غير ويدي كان لساس سكلان ستوثلايث تمازيغ تعطي لرا في اللون في كنت تنزار تجميت تاقين الله كورا لاقين تيدو كلا تدرسانت تيزي زويتك سفيان هاث كيد المريدي شويه نظن وكندنا ولا بعد في تيدو كلا تدرسانت ان شاء الله سلميت تسولا هي لاكورا تيزي زويت تنزار تيزي تاقي سيغالن تجميرت رشيد عليش
ثقولاون يغسيرم السيرم ماشي ذوال وذي بغانا تسقم وذي بغانا تسقم في اللي الحوات شوال أين نبغى سي مزيغون أين نبغى سي مزيغون إذلاسة ديال الشانيس في الليل هنا سيرم في الليل هنا سيرم في ركزاس نقام ضيقيس دراشيد الهبة كيزم في اللغس بالعمريس يرجى الموت يرجى الوشم يرجى الموت يرجى الوشم أكنا السغت من في غريس أكنا السغت من في غريس أكنا السغت من في غريس هذا حد حنوي خلفاقي نيض تجميد رشيد على دوك لا هذا سانت تيزي زويت هادو سانسي تغيوان تناث محموس مونتا هازوز كي تدنا سي تزورا تدويت في دوك لا هذا سانت نيضني لان ذا قلنا نتمنى سيال السوقاس ولا في ثم دياس تاع فوق الرئيس ما صدق 4 زول العسلامه امك لا صدق صباح امس دا نسمع صباح قرزان هذا الحمد لله شفنا ضرغال تسافتنا تيدوك لا ثادر سانت اذرر نفاد ديك سجاده نيون نقريش سوازاليس دي غوسان ايدي تدون تفسكان تمديسي تاكين يال السوقسه تقبل هادو غال ماذا غورك صدق لك الدالي لك جيجا دو على ماذا الميطر مس بني سعد النوردين الله ليك جاني دار كويك كيتسيرين وشي دام كوانيس عندات شو قداش نغلا نتفرج امكانيه سكنت فهم مليح. C'est une association. Nous sommes une petite association, contrairement à ce que les gens pensent. Et nous sommes une petite association. La force en art, c'est qu'on est déployé dans tout le territoire national. C'est des jeunes, c'est des chômeurs, c'est des avocats, c'est des médecins. On a tous les étudiants, on a toutes les femmes, on a toutes les catégories. C'est du bénévolat. Depuis la Ligue, depuis qu'elle existe, depuis 1900, depuis qu'elle existe légalement. 89. L'État algérien ne nous a jamais donné un centime. Et on fonctionne avec les cotisations là. Ce qu'on peut ramasser à gauche, à droite. Et c'est pour ça que c'est une force formidable parce que c'est fait sur le bénévolat. ديما قال الاطار الجيران ولا الشد فكا يكونوا اذا شد فكا ما تقبل كل شيء هذا راه الا كريدي تبان قلنا راه اخترت كراكين سلاكن القديش دي من غيبا يراوان يتنزعوان فايضا فلان فايضا بان فلان non. Mais nous sommes normalement dans un pays qui se respecte. On est déjà déclaré association d'intérêt général. Parce que le khadma يجي يخدم لكم d'abord c'est du bénévolat. وين يقفر نسكو خديم on essaye ندرسوا الخدمه. وين قلنا مثلا سعدين ديال لا جوستيس نروح ندافع في الناس gratuitement. On se prononce sur pratiquement tous les thèmes. Ça c'est le côté veille, le côté dénonciation. Et aussi on fait de la pédagogie. On forme plein de jeunes sur des thématiques de droits de l'homme bien précises. Quand vous formez quelqu'un, c'est une idée que vous donnez à quelqu'un. Donc sur les droits des enfants, les droits des handicapés, les droits... Donc on tire les sonnettes d'alarme et on fait ce qu'on peut aussi. Une association, هنجزر فهم بومدان انا حرمات مدياست صدق مشي ديلا وهقي دورت كان قبل بدون تفسكاكي دونك تفسكا محسوب كزمرا دينا تفسكا انت مدياست ستان فاليث انت مزيغ تيني كبدا محسوب ذكينا ري قعدان شكون كوني لو فيستيفال نيغ لو كونكور ذويني قلتيلين اون دو زيتاب غاف سنه انت ديين تيدي ثمزوارو تيني ديتيلين ذكيناير دونك من الدين ثوار نسكواس دونك نكوني نساوال نكار ثغري محسوب يحدث الووال إوا كنا تشجعن يسفران داكلانسن ثلاثة يسفرات اللي نوران ستوثليث انت مزيغ ثلاثين لا ليبرتي ديك لا ليبرتي ماشي سقرن ذوك سنتل دونك نتكسنا كيا ديك كريتيرولوجي نوينات نوثرا نفاذ دونك كثني تشجعن وقبل 26 ديك فورار
26 ديك فرار دونك اذا غنسي بور ماركي نوتر دات لا ديسباريسيون ديال المولود فلاس يعرفوا يرحم باسكو لو فيستيفال نوذر نفذ التفاس كانت تمديزت سوت لين تمزيغ تجميلت يومالو المولود ناس معمر فلاس يعرفوا يرحم دونك سيك 26 على 200 مارس دونك لا بويزيني دونك نخدم توت اون كوديفيكاسيون نتاويتي لا كوميسيون دو جوري يتسقمت انزولفا دونك ذيس المذنك سداويت نبقايث زمراد بدرا جالسن مس دكتور ربحي الا جالسن دكتور مكسم زاهر الا جالسن باسكو لا تقامت ثقف ورث ثلاثين انت مينوس نتورا دونك لا نتورا كريس المذن دي جيدن الا مس بلاش الا مس سعدي قاسي ثيكل تمزوره وسكواسا الا مس سليم عياد دونك اغيت محمد رمضان وطاح ليندا دونك سكواسا نسعى 7 لي جوري دونك خدمنا 7 ليكتور دونك 7 كوريكسيون دونك ذا غربال نتقاموت واذا كان ادي فرنن غير يسغربلن محسوب القضيش نيم ديزناي دونك لو 10 مارس دونك تسكنا محسوب هكا لي ريزولتا لو 10 مارس دا غنكوني سي ني با فورتوي ماشي هكا كان ايمي سي بور ماركي لانترديكسيون لا كونفيرونس ندير المولود غاف يسفريق بورننزيك يمرني دي سوفرادليس يمرني دي سوفرادليس غاف يسفريق بورننزيك يسفريق سي محمد دونك نزراد باللي سيتي لو نير دو نتديانين 80 دونك لي زيفينمون d'avril 80 la première manifestation de rue officiellement contre نغم قال محسوب هذا هو زايري ثاني ديال ابارتير 20 افريل دونك بدات لو 10 مارس دونك هي لاس داشي قدران دونك محسوبه بري ثانيانت لو فيستيفال لو ديرولمون هذه لي لا دوزيام ايتاب سي كوا سانكونات سي لي دو 26 و 28 غف توزين 3 وسن المن نواجد محسوب السوجاد داك كان يعني كل شيء وجد بيان سور محسوب ثراق لنا قال لي دارني روتوش سينو زمرا دينا كل شيء وجد اسمك ثغ ما معليش ذاك كان الثفاس كانوا سكواسام يعني اذا شو اذا ما ينثرين بيان سور دونك ثلاث ستلل تاني تيليت نبقيت الحرمه والتمثنا ملكه دومران ايميا سكواسات سيلي التجميل سومثا يثمطث يثلاوين ومنهم تلاوين محسوب سي اون فو ماركي كوميم ابري 10 ans باسكو ليديسيون 3 نخدم ان ترافاي اون اوماج طاوس عمروش في السي عفوا يرحم دونك ابري 10 ans دونك سي لا 13 ايديسيون بار اكسيلونس نختار الملكه مي ثوكلال كومي مانوز امس ربيعي ثني ضد ماينوث الملكه دومران تشنيت مقرنه دينا في المنداد انا تفسكو سكوساكين سينا كاين هاثاهيل شريط فن الولها ديك الشريط يميز اهل سكوسا دونك ديالي 26 دونك غف 10 الصباح ديالي الدايث تفسيرين دونك سي لوفيرتور دي اكسبوزيسيون ابارتير دو 14 دونك سي الدايث تونسيب تندار ديالي ووال اما صغروس الوين نثذوكلا نغس الوين تغيوان وذا دياسن لا مارين اما لا ملكه دونك سا سرا لوفيرتور اوفيسيال سين غروس هذه لي وسارق سوازاليس صغورك مثلا غالي سياد ومي كيف كزول اول بارول دو فام يفا سابوي سور دي بويم انونيم ما كانت لاوين دونك ابري لدي لو كونكور انا كنمشي الكونكور دو بويزي على ميدان 11 ولا 12 دقيق باسكو نخدم طارديفمون هكا دقيق السويسين دونك هذه لي الصباح نوغالي الكونكور دو بويزي غف الوحدان تمديث زفيري مكلي دونك هذه لي وسراك النظام صغور ولتمثل مسا بوخلو فاطمه صغار اذا كي سداويث تيزي وزو ازولينس لي فيغور فيمينين دون لوفر دو مولود معمري دونك الظهر غف ومكان كيف كدا المولود يثلاوين ذيك لي زوفر داكلاس اما لا كولين اوبليي لا ترافيرسي السوماي دي جوست شحال يمديز ناريت كاين في سكوسكوساكي دونك نكوني باسكو تي لي بري سيليكسيون دونك واذا كيديش كاع نسعى 105 اون روتنو 100 ديون دونك هذا السيفن 75 راه كاين لا دوزيام ايتاب ثمنني سينو واذا النظام محسوب نكون كرا يديش كاع نسوى لسن ادسنا ذا حضرن اذكين هذا حفظا صورويه هذا زرن محسوبه كاشي صدق خذ روح ما كني جاي هذه تيزي بس انا تمدي بسكي نسبت هدو على ما ظهرك دالي فرعون ذوال فرقزاكي مقرن مولود فرعون هثن بيدا ولا غف ثمن غير ثينس سبساين يورا ورقزاكي تصم بونغالني جارزني شوف حناين ذين ميسوغلي لو فيس دو بوفر فيردني سنايان ناخل دي زمان اي دراث اين يرى مولود فرعون سبساي تشوف كسو مكنيس ام ذي تمرت الجزائر بعد ذوك غرفه الجزائري
Si, je crois qu'il se fait son canis, et puis surtout, nous connaissons la fondation Wout Feraoun depuis sous Gosmer, depuis le centenaire en 2013. On a vont être sur le territoire national comme de l'étranger. نخدم دي تراديكسيون عرب تداد لا تراديكسيون وقبل مارتو ثلاثة بعد الطرف تيدراه ثيلك روس نفاري وكنا نزار إدريس ناقي قورا مولود فرعون ثنا ولستو ثلاثة تمازيغ بعد يحكو يندغى في مازيغ Smazière, s'ils sont traduits, Smazière déjà, le fils du pauvre, il était traduit Smazière, ça fait longtemps. La terre et le sang, c'est celui-là qui reste. Il n'a pas été c'est-à-dire la terre et le sang, et puis le dernier, la cité des roses. Mais sinon, les autres livres, déjà, c'est-à-dire le jour de Kabylie, comme l'anniversaire, etc., où ils ont été déjà traduits, c'est-à-dire ça. Une traduction, ça a le mérite d'exister. Une traduction, c'est jamais définitif. Hein. Il y a des livres. En anglais, on a eu 3 traductions du Fils du pauvre. En espagnol, on a eu 4 traductions du Fils du pauvre. Et au Sénégal, bon, au mois d'août, à faire la traduction du Fils du pauvre en japonais, par exemple. هكا نتم يرون نظن مقرن دا المولود ثما ماري لا وفاضي ولا شيت لا وفاضي ولا شيت يلا كثرة دا مولود فرعون هذا نسليون وهو اللي جير ارجاز نظن مقرن إدي ظن غف ارجاز نظن مقرن مولود فرعون commente la lecture de l'organe de la révolution El Moudjahid dont il eut l'opportunité de parcourir le numéro de novembre 1956. Voici ce qu'il en dit. J'ai pu lire d'un bout à l'autre le numéro spécial du Moudjahid. J'ai été navré de retrouver pompeusement idiot le style d'un hebdomadaire régional. Il y a dans ces 30 pages beaucoup de foi et de désintéressement, mais aussi beaucoup de démagogie, de prétention, un peu de naïveté et d'inquiétude. Si c'est ça la carême du FLN, je ne me fais pas d'illusions. Ils tireront les marrons du feu au profit de quelques bourgeois, quelques gros politiciens tapis dans leur courageux mutisme qui attendent l'heure de la curée. Pauvres montagnards, pauvres étudiants, pauvres jeunes gens, vos ennemis de demain seront pires que ce diable. Si les écoliers d'Algérie avaient pris connaissance de ce texte en 1962, peut-être que bien des larmes et bien du sang auraient été épargnés à l'Algérie. هلا الناس ماتوا بدا ولا في رقصة مقرن دا المولود فرعوني والناد دي جانوي قراني اسمي سكيلن دا فرقي من دي سكلا هنا تمورتنا الجزائر خذ راح جاية غي فرفر اين ذين المطار بني سعد حسارات بغيت ندوي على l'assassinat de فرعون مولود فرعون. Là, c'est une tache noire qui va rester dans une tache noire du colonialisme français, qui va rester une tache noire dans l'assassinat de Mouloud Feraoun. Parce que ce qu'ils ont en fait assassiné, ils ont assassiné l'intelligence, le savoir, et parce que Mouloud Feraoun, c'était quelqu'un qui pensait avec sa plume et sa tête. Donc c'était pas quelqu'un qui était quelqu'un armé qu'on tue. C'est pour ça que c'est une tache noire qui va rester dans le colonialisme français. Et ce que je voulais dire à la fin, c'est que Timourins qui font des progrès dans leur histoire, justement Timourins qui respectent les droits de l'homme. Voilà, et je pense, j'espère que nous allons faire partie de ces nations et de ces pays qui respectent les droits de l'homme. تلميذ تسمقنا المطار بن يساعدني هذه من برا مزوروها في لا ليغ ثاغنا وتسحبي فيها في زرفان بومدان دي ثمورتنا جي الالبوم ويس 3 هكا ندي فانو سنه قاعدان هذا راه يان بروجي بروموسيون الالبوم هاكي تيم غريوين كان لنتدو ديلين ثماريوين ما غادي تزيوزون غادي في كايث داير تنسير le 28 mars. 2 galas spécial grand public pour femmes. This is met الأولين في كايث دونك أسنينا مرحبا يسن هذه جات لي فون ديديكاس لسيد دينو خير كاين ثاني مثل يعني مي ثينو في كايا كيني غير ميد لاك وغير واقي شبحان سواطاس تنمير نسنوني وين قدشن تنمير تيكو ويدا كا ديوان تنمير خساره شو تختار ذات سيان سالي تسقيت بوسا جيجي اختار غد تجميل تثمطو تجميل كيثلاوين ان شاء الله اسن تعجب وان شاء الله
تينا لين يعني يلفغاون سنتي مرة تنمير تجميع ديالنا يشم تنمير تمقان صازي الله مريم ما حد حنو فيلم جي دير زنت الرياض ديال رمضان الجزائر تي في افودي كارزن دي شنا هينم مقبلات تاكي مانيس جي وكلنا نفر يدون تزيد ثانكارو سيانس ليها نتيزي بسا تنمير تسمقلات دالين تنمير ديالنا في رمضان الجزائر تي في تنمير نولي خويا وين قريب بون En fin de compte, quand je vois toute cette belle jeunesse des Rohnes Saginas, des albums de Bouer, c'est un petit peu ce que font les associations guinéennes. C'est une note d'espoir qui dit que l'œuvre de Mouloud Feraoun, l'œuvre de Rachid Adish ne sont pas vaines. Ça continue et il y a une relève et ça fait plaisir. Quand on a commémoré pour Mouloud Feraoun, il y a eu près de 200 personnes, du sein un peu de partout, de Béjaïa, surtout des écoliers. Des jeunes instituteurs de Batna, de Béjaïa, de Bouira. Et tout ça, ça donne de l'espoir pour l'avenir. الوجبه الشرمذيه كيتيشنا الناس ما تبدا لي تنمير تسم قناه تكشديان دارنا في رمضان الجزائر تي في صدق كنملي نسف دي دونك جماعه نبلي ان شاء الله هاس الخميس 26 ذيك مغرس اشو اولا نقالوا غادينا ذاك القرار محسوب انه مذان ذي يذلس زمرا غادينا ذاك اما ذا نفاد نعطي ذوك اللي وين نطن اما كوني نخدم محسوب القضيش نتفاس كانت مدياز محسوب زمرا غادينا السفل كي تشابي محسوبه كذا ذي ذلس ذوين تيتشبحن ماشاس داخل تاع كواز تني غدا منه الحاجه سوا شو نتنا يوكلنا نصيوض محسوب يسوين دا المولود ني يسوين مولود فرعون ني رشيد عليس ما كيدير لا فلاس نوال دونك زمر غادي ني اذي ديرن ماشي درن معنا مازال اذي ديرن ان شاء الله سير زاد وكني فوياز في هذا القرار هذه اللي واس صدق جي قلت لنا حد حنو فيلم تنمير تنمير ثمره تنمير تاكل تي في تنمير تيوك يويدك يعاون نجي قضف سياقين سويس ثلاثه استاذي العمري ما حد حنو فيلم كم جات كذا كان شنو تزيد ثانكرو تجميتي مطوث الميطر بنيسات تنمير تسمقرات ولا داكشي حصاتس لشغال اللي كيقولين لما انا تريض في العرض نتيجي بس انا جارتي في صدى العمري يعطيك الصحة تمام تاع قرنت ما نوالي لي زاسوسياسيون كي بوج سا سي سا ان فيت ياكل الحراك لي موفمون لي droits de l'homme ça fait plaisir et puis l'émission Guinoun ça fait vraiment plaisir et يعني je vous souhaite de bien continuer cette émission. تلميذ تسم قناه تلميذ رباني ساد نور الدين هذا شوي لا ليغ ثانا وتس حبيبه في زرفان بومدان يكون واقع لكم ذاكين ولا شي كوي ابا فوسي يكون ويا فوسي تقون الحرمه شو كد نسوا غير ثقرا باهل وتشاد صحني تمديث بسات زي بسات نفك كد نيغس زيت ساقي تبحت تشنيت جيجي تجميت ثلاوين ان الماني نحو حنو في لسنت ديال امكان جيتي ديال انت بعدات دي صحبي انا غافي ديال السناني تغزيل لا ما كنت كون من لا سفتي دي دون ما هنا يا ربي سامر كم داون الدنيا جاكم ديال هذا الخير عرفتوا فاس تشويش
بحب